السلام عليكم ورحمة الله. الحمد لله الذي قال في كتابه وهو الذي أرسل الرياح بشرا بين يدي رحمة وأنزل من السماء ماء طهورا لنحيي به بلدة ميتة نسقيه مما خلقنا أنعاما وأناسيا كثيرا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله الذي كان يستسقى الغمام بوجهه صلى الله عليه وعلى آله وأصحابه الذين وصلوا من الدين إلى كله وسلم تسليما كثيرا. أما بعد فيا أيها المسلمون إنكم شكوتم جذب دياركم فاستخار الغدر عن إقبال زماني عنكم وقد أمركم الله أن تدعوه وعدكم أن يستجيب لكم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين لا إله إلا الله يفعل الخيرين اللهم أنت الله لا إله إلا أنت الغني ونحن الفقراء وأنزل علينا الغيث واجعل ما أنزلت لنا قرة وبلاغا إلهي. اللهم اسقنا غيثا مغيثا مريعا نافعا غير ضار آجلا غير آجل. اللهم اسقي عبادك بهيمتك وانشر رحمتك واحيي بلدك الميتة. اللهم اسقنا غيثا مغيثا مريئا غدقا مجلجلا عاما طبقا صحا دائما. اللهم اسقنا الغيث ولا تجعلنا القانتين. اللهم إن بالعباد والبلاد والبهائم والخلق والله ومن اللاوي والجعد والضنك ما لا نشكو إلا إياك. اللهم أنبت لنا من الأرض اللهم ارفع عنا الجهد والجوع والعراء واكشف عنا من البلاء ما لم يكشفه غيرك. اللهم إنك نستغفرك إنك كنت غفارا فارسل السماء علينا مدرارا وحول عليه الصلاة والسلام لذا هو مستقبل القبلة فاجعل الأيمن على الأيسر والأيسر على الأيمن وظهر الرداء لبطنه وبدنه ظهره وأخذ بالدعاء مستقبل القبلة والناس كذلك. أعوذ بالله من الشيطان الرجيم. وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمه وهو الولي الحميد. الحمد لله يستعين ويستغفر ونعوذ بالله من شرور انفسنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعه. من يطع الله ورسوله فقد رشد ومن يعصمه فانه لا يضر الا نفسه ولا يضر الله شيئا. اعوذ بالله من الشيطان الرجيم. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسوله صل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات بارك على محمد وازواجه وذريته. قال النبي صلى الله عليه وسلم ارحم امتي بامتي ابو بكر اشد في امر الله عمر اصدقهم حياء عثمان وارضاهم علي بن فاطمه سيده نساء اهل الجنه والحسن والحسين سيد شباب اهل الجنه. فحمد رسول الله رسوله اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة ومغفرة لا تغادر ذنبا. الله ألا في أصحابي لا تتخذوا مرضا من بعدي فمن أحبهم فبحب أحبهم فمن أبغضهم فببغض أبغضهم. خير أمتي قرني ثم الذين يلونهم
ثم الذين يلونهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب خير أمتي قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم فالسلطان ذل الله في الأرض من أهان سلطان الله في الأرض أعانه الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون كما قلنا কি দাঁড়ায় হবে সিলা দাঁড়াবে সিলা দাঁড়াতে পারবে দাঁড়ায় দোয়া পড়লে ভালো দেখায় আর কি আমাদেরও ভালো দেখায় মোনাজাতের শট আচ্ছা তো তার কৌমকে নিয়ে গেলেন দোয়া করার জন্য দেখলেন একটা থেকে উপরের দিকে চার তার আল্লাহর কাছে দোয়া করতেছে হযরত সুলাইমান সাল্লাম বললেন আমাদের দোয়ার প্রয়োজন নাই আল্লাহ এই পানির দোয়াকে কবুল করে নিয়েছেন হযরত ওমর রাদিয়াল্লাহু তাআলা তার কওম যার সাহাবাদেরকে তার সাথে থেকে নিয়ে গেলেন দোয়া করার জন্য যাওয়ার পর ওমর রাদিয়াল্লাহু দিয়ে ইস্তেগফার করলেন আর কোন নামাজ কিছু বললেন না বলেন ইস্তেগফারের দ্বারা আল্লাহ রাব্বুল আলামিন তার করুণা মেহেরবানি আমাদের উপর অবতীর্ণ হচ্ছে আল্লাহর প্রতি আমরা আশা রাখি আনা ইন্নাজাত নবী আল্লাহ তাআলা অবশ্যই আমাদের দোয়া কবুল করবেন সবাই বলে আস্তাগফিরুল্লাহ রাব্বি মিন কুল্লি যামবিন ওয়া আতুবু ইলাইহি লা হাওলা ওয়া লা কুওয়াতা ইল্লা বিল্লাহ আবার বলে আস্তাগফিরুল্লাহ আল্লাহ বলেন বান্দা তুমি যদি আসমানের শ্বাস পরিমাণ গুনাহ নিয়ে আসো আমি তোমাকে আসমানের শ্বাস পরিমাণ মাফি দিয়ে তোমাকে maaf করে দেব আল্লাহ বলেন হে বান্দা জমিন বরাবর তুমি যদি গুনাহ নিয়ে আসো আমার কাছে যদি কোনো শরীক না করো আমি তোমাকে জমিন বরাবর মাফি দিয়ে তোমাকে maaf করে দেব আল্লাহর মাফি দরজা খোলা এজন্য সবাই অন্তঃকরণে বলে আস্তাগফিরুল্লাহ আস্তাগফিরুল্লাহ এরকম মাহারা বাবা আস্তাগফিরুল্লাহ রাব্বি মিন কুল্লি যামবিন ওয়া আতুবু ইলাইহি লা হাওলা ওয়া লা কুওয়াতা ইল্লা বিল্লাহ দুরূদ শরীফ পড়ে আল্লাহুম্মা সাল্লি আলা মুহাম্মাদ ওয়া আলা আলি মুহাম্মাদ কামা সাল্লাইতা আলা ইব্রাহিম ওয়া আলা আলি ইব্রাহিম ইন্নাকা হামিদুম মাজিদ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم آمين اللهم آمين اللهم آمين الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت
মিথ্যা বলবো না, আল্লাহ চুরি করবো না,
يا الله ربنا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا واغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار